نا شوق بیت گانا بجانا کہ من شعر شاعری ءَ چہ نا گشندہ بہ بناں۔ غزلے پسند کو گلاب ءَ تو پل ءَ نچارے روے۔ گڑا شعر و شاعری، گڑا مشاعرہ چنزو ما وتارا شاعر انگا نہ سمجھاں۔ چوشیں دوستے من نہ گنداں کہ عزیز ءِ حال ءَ بیاری۔ ہمینچو پیسہ نے کہ من کتاب ءَ وتی بکش۔ اشکار ما سر بازار نہ کتا۔ مردم گوشاں کہ تو سیر چیا نہ کنے۔ جی آر ملا ءِ دیوانا نشتگاں، منیر مومن ءِ دیوانا نشتگاں، مبارک قاضی ءِ دیوانا نشتگاں۔ دیدگاں دوستیں مکران ماتیں، مہر نکو گوں تو ہو ہے ما بات۔ سر مسنگینا دلبری نندا، جی منی مہرو۔ ترونگلیں ارسانی گوارگ مشکل انت۔ ترونگلیں ارسانی گوارگ مشکل انت۔ اے دل ءَ دردانی دارگ مشکل انت۔ ما پیدا بیتگاں کوانیں گولی مارا۔ منی پت پیرکانی ملک کلاچیں نلینٹیں۔ تو ما بیتگیں چورو۔ مات پت کسانی ءَ مرتگاں، بزگ بیتگیں۔ گڑا جو استیں شعر شاعری کسانی ءَ چہ شوق بیتا۔ استاد عمر ءِ کلپے بیتا، ما کسان بیتگیں۔ استاد عمر ءِ کلپ ءَ اتکگیں۔ ادا بلاول بیلجم بھی اتکا بیتا۔ دگہ گشندہ اتکا بیتگاں، اشانی گوما بھی ملاقات کتا، منا شعر و شاعری شوق بیتا۔ کدی ششگان بیتگاں، ششگانا ما شعر بھی جتا۔ گڑا آستے آستے شوق منی بڑتا، بڑتا۔ گڑا منا، منی سنگتے بیتا قادر، ٹانڈا کمپنی ءَ کارا بیتا۔ آئی ءِ سنگتے پدا شپی گانا والا ءِ، استاد شپی ءِ سنگت بیتا۔ آئی ءَ اشتا یار ترا شوق ہے، من ترا برا شپی ءِ گورا۔ ما اشتا شر ہیں۔ گڑا قادر ءَ منا برتا شپی ءِ گورا، شپی ءَ را بیتا یک کمپنی ءِ میں پروٹ ءِ گارڈن ءَ۔ شپی گوں ملاقات کتا، شپی ءَ گڑا منا گوشتا تو برو حامد جگر ءِ گورا۔ کمیں اصلاح، کمیں استادانی گورا برو اندر۔ ساری ءَ منا گانا جنگ ءِ شوق ءَ، گڑا شاعری رندا شوق بیت۔ گڑا منا گوشت تو برو استاد احمد جگر ءِ گورا۔ من گیا۔ بلے دوست محمد بے کس ءِ کرا بھی من شتگاں۔ آ بھی مزنیں شاعرے بیتا۔ مراد ساحر بیتا، اے درست دیوان بیتا نا استاد عمر ءِ کلپ ءَ اشانی۔ چیزے سر سوج منا دوست محمد بے کسا داتا۔ گڑا من شتو احمد جگر ءِ کرا۔ گڑا پی آئی والا محمد رحیم منا گون بیتا، گوں حاجی درزی گون بیتا، گوں آ ٹائما باڑا چے بیتا، اشتانا روپی 60 لمبرا۔ اے منی خیالاں سن 76 ہیں یا 78 ہیں۔ گڑا شوق بڑان بیتا، بڑان بیتا، بڑان بیتا۔ گڑا جو استیں ما شپی ءَ را ہمے ٹوٹا پوٹا شعرانا داتا، یک شعرے پسند کتگے۔ منا شوق بیت گانا بجانا کہ من شعر شاعری ءَ چہ نا گشندہ بہ بناں۔ باجا بھی من سکھے تو استاد عمر کلپا۔ گڑا من چارے یار شاعری لینا برو۔ گڑا دوست محمد بے کسا منا گو ترا من لفظے لکھاں دیاں وزنے تو ہمشیا بنائیں من چاراں واریں۔ گڑا آئی ءَ چہ بعد من شوق زیادہ ودت۔ گڑا ما آستے آستے شپی کلپا اتکاں، رحمت بھی ہمودا آیا، استاد ستار ہمودا آیا، نور لیٹے ما استاد عمر گورا آیا۔ گڑا شپی ءَ منا گو تو برو احمد جگر ءِ گورا، کمی شعران ءَ وتی اصلاح کنائیں۔ ما اے چیز ءَ را عیب نہ سمجھے۔ من گو واقعی بغیر استاد ہچ نہ بی۔ من گوشتا احمد جگر ءِ گورا۔ شاباش نی باز شریں مردمی ءَ، بغیر لالچ والا یا اور ایمانداریں مردمی ءَ، آئی ءَ منا سر سوج کت۔ گڑا ما شپی ءَ را ہمے چیزے شعر دا، شپی ءَ یک غزلے پسند کو، گلاب ءَ تو پل ءَ نچارے روے۔ اے گڑا اشی ءَ ریکارڈ کو آئی ایم آئی کمپنی ءَ۔ اے گڑا مقبول بیت۔ گڑا منی شوق زیادہ ودت۔ اودا چے آستے آستے پدا استاد رحمت ءِ کلپا ما اتکاں۔ چیزے وقت ما رحمت ءِ کلپا چینکو، گڑا رحمت ءَ لاتیں شعر زو، یک شعرے غلام ءَ را داتے، غلام جان غلام، آئی ءَ جت، برے بیارے منی دوست ءِ سلام ءَ۔ آ بھی ہٹ شو۔ گڑا مسلم ءَ را داتنتے، مسلم ءَ چہ بعد پدا داتنتے گپار ملیری ءَ را، پدا داتنتے قاسم آمین ءَ را۔ صحیح۔ گڑا ما کریم دستا کپتاں، کریما گو جو ہستیں لاتے شعر بدے، ما زلیخا ءَ را دیاں۔ شتیں ما زلیخا ءِ کرا، زلیخا ءَ گو ما کریم سودا نہ بنت۔ گڑا جو ہستیں منی شوق ودان بیت۔ گڑا شعر و شاعری، گڑا مشاعرہ چنزو، گڑا سر منی کوئٹہ ءَ کپت، یک پروگرامے من کت بولانا۔ اودا پہ گڑا منی شعر یکدم شوق زیادہ بڑھت۔ ہاں، بس۔ ما انگا وتارا شاعرے نہ سمجھاں، شاعری باز دیریں۔ آ کہ شاعراں پرت بکن، مبارک قاضی ہیں، اسحاق خاموش ہیں، اچھا، کہیں منیر مومن ہیں، جی آر ملا ہیں، کہیں غنی نقش ہیں، مراد ساحر ہیں، اے شاعراں، ما وتارا شاعر انگا نہ سمجھاں۔ اولی رندا مشاعرہ منا غنی نقشا بو، فقیر کالونیا، نور محمد نورل بھی اتکگا، پبلک باز آ۔ آ ٹائما قیوم پنایا الاؤنسر کنوک۔ گڑا ہمودا ما شعر ونت، منی کندگاں مچارے۔ گڑا ما یکدم منی کندگاں مچارے، ما ہزار درد داراں۔ چشی چیز دل نہیں کہ من شمارا پیش داراں۔ دل ءِ حالاں کس نزان چو آسا بن گرانیں۔ گل و شادمانیں ہر کس من شپانی پاسا ناراں۔ چشیں دوستے من نگنداں کہ عزیز ءِ حالے بیاری۔ نہ قلم رسی، نہ کاگد، نہ کہ قاصدے من داراں۔ ارمان مکن تو ارمان، آ چے تی شتا چہ دستا۔ دیدہ گنوکاں مپتا، ارساں وتیگاں گواراں۔ منی کندگاں مچار، اے گانا پدا کمے ہٹ شو۔ گڑا ما یکدم شین بیتا، انی ما چیزے داتا شاہجان ءَ را۔ تو مجاں، مجاں، مجاں مزوا کتی لنٹاں یکے جمبراں سیاہیں بستگا دوشی۔ استاد شاہجان ءَ را داتگاں۔ نی جوڑ شوق زیادہ ودان بیت۔ کتاب باز شر شو، 300 کتاب کشے، آخری یک کتابے منی نصیبا نہ بیت۔ من درو انچو سنگت ساتیاں بحرین، قطر، کویت، گوادر، انگا مردم کائیں یار مارا کتابے بدے۔ مشتا منی کرا کتاب نے۔ اے کتاب یکدم مقبول بیت۔ آئیا چہ بعد ما گوشتا ما دومی کتابا کشاں۔ دومی کتاب بھی تیار ہے، نی منا بے ذریعہ جتا۔ گوشتا دومی کتابا کشاں۔ پدا من ڈنا آل رادا وش والیں پروگرام کت۔ شاباش نے مردمانی، یہ ہمینچو پیسہ نے کہ من کتابا وتی بکشاں۔ دومی کتاب بھی تیار ہے، کم سے کم 400 شعر ہیں۔ شاعری بس انہیں شوق ہیں۔ وہ عشق جو ہم سے روٹھ گیا، پھر ان کا ناز اٹھائیں کیا؟ کتا۔ اشکار ما سر بازار نہ کتا، اشکار ڈبتا۔ مردم گوشاں کہ تو سیر چیا نہ کنے؟ مشتا اے سوالا منی گمانی مکنت۔ سیر بارے منا جست مکنت۔ تئی سنگت نام کہ مشتا اے گپا بھی مکنت۔ وش والا باز گوشتا، مشتا اے گپا۔ ہمینچو تو ڈبے شتریں۔ یکی ہوں تو ابر کو ہر چیز شایع بھی یا ظاہر بھی۔ جدائی ءَ لکھتگا۔ گلاب ءَ تو پل ءَ نچارے روے، کتا چے دلیگیں کہ زارے روے۔ مرنجیں منارا منا زند نیستیں، منارا کہ تو دیر دارے روے۔ مکن گوں عزیزا چشیں بے خدائی، کشے وت منا وت توارے روے۔ من جڑو مردم پردگا، من گوشاں کہ مردم پردگا ایر بگا، مردم کارا بیا۔ انسانیت پیدا بکن۔ سیر باں رواں۔ اگر اللہ تعالی نصیبا کتا سیر، اللہ تعالی نصیبا سیر کتا، تو آ سیر بھی انشاءاللہ تعالی نا امید نہ آں چہ خدایا۔ باقی شعر و شاعری من سک شوق ہیں۔ ہر جاگہ پروگرام بیتا، مشاعرہ بیتا، ملیر بیتا، کاٹور بیتا، من شتگاں، جواب نہ داتگاں۔ لیاری بیتا، فقیر کالونی والا قاصد کتا، ما شتگاں۔ وش والا گوشتا بیا، ما شتگاں۔ منا سک شوق شعر و شاعری ہے۔ جی آر ملا دیوانا نشتگاں، منیر مومن دیوانا نشتگاں، مبارک قاضی دیوانا نشتگاں، اسحاق خاموش دیوانا نشتگاں۔ اچھا، دگہ رمضان بامری دیوانا نشتگاں، منیر مومن دیوانا نشتگاں۔ غنی نقش گما ما اور تور بیتگاں سک۔ غنی نقشا منا باز ساتھ داتا، چندن ساتھیا ساتھ داتا، نور بلیدیا ساتھ داتا۔ شنی شکر گزاراں من۔ اور زیادہ اسحاق خاموش من شکر گزاراں کہ منی باز کمک کتے، منی کتابے کشت، آئی را اللہ ترقی بداں۔ باز شریں مردمے، شریں انسانے۔ من گوشاں کہ بلوچی چن بہ بی، وتی ڈگاراں بنازینے، وتی کوہاں بنازینے، کپوتاں، شانتلاں، دریائیں، کوریں، کہیریں، اے چیزاں بنازیناں۔ دیدگاں دوستیں مکران ماتیں۔ مہر نکو گوں تو ہو ہے ما باتیں۔ منا انچیں چیز سک دوست۔ آ بے وفا ءِ یاداں دل بے قرار ایں پرچے؟ زاناں کہ آ نہ ایت اے انتظار ایں پرچے؟ چارے منی نصیبا رستگ منارا واری، شپ ماہکانیں دوستاں پماں تہاریں پرچے؟ نوں آ ترا وپا ءِ گردت ماں اے جہانا، آ دیم پہ دیم ءِ منزل تئی ہوشگاریں پرچے؟ ہچ پیما درد نیلاں یا ساہتے بننداں، تئی گندگا عزیز ءِ دل بے قراریں پرچے؟ انی کیا یک ریکارڈ کتا بچکا بلالا، اکرم شیخ ءِ بچکا، منی کندگا ما چارے۔ آواز وشیں، شر ایں۔ پدا منا شوق بیت شاعری ءِ۔ ما آ لائنا پدا نشتاں۔ حالانکہ گٹ وشیں۔ کیوں یاد آ رہے ہیں گزرے ہوئے زمانے، یہ دکھ بھری فسانے، روتے ہوئے ترانے۔ کیوں جی منی مہرو تئی گلیں کندگ، جی منی مہرو تئی گلیں کندگ، سر مسنگینا دلبری نندگ، جی منی مہرو تئی گلیں کندگ، گوں ہلو ہالواں رخصتی بی تئی، گوں ہلو ہالواں رخصتی بی تئی، یا نصیب باریں تو بہ بے گندگ، جی منی مہرو تئی گلیں کندگ۔ من وتی لاپا کشاں۔ من نادرا کار کتا 20 سالا۔ منا آفیسر پجا کاراں، کارے ملے ٹک ٹکے کناں، وتی خرچہ پانیا کشاں۔ ما ایں پنچ برات ءِ چکاں دبئی آیاں۔ بلے ما آیاں نہ گوشتا کہ منی واسطہ 10,000 را دے یا 5,000 را دے۔ چیا آیاں وتار بال بچے داراں۔ چکشا، نی امروچ منی چم رایا بباں کہ آنی زر کایاں۔ دوک روزی ءَ کدائیں۔ من وتی کوشش ءَ جاری کناں۔ دگرے نیمگا دستا ٹال نہ کناں۔ دوک اللہ ایں، چیزے منی نصیب ءَ منا ملی۔ باقی میتگ والا شر منی گوما۔ ما ہر دکھ سکا بیتگیں، لالانی دور بیتا، مئے شنگ ما بھی اور تور بیتگیں، مئے گوں شر بیتگاں غریب۔ گوادرا زمین استاں، نلینٹا زمین استاں بازاں، مئے ملک نلینٹا ایں، مات پتانی پیرک بلکانی جاگہ ایں۔ ما گوشاں کہ انچیں دوستے منا بملی کہ منی ہمراہ بہ بی۔ زندگی ساتھی بہ بی۔ ما ہمے کوشش توکا آں کہ نکاح بکناں تاکہ منی ہمراہ بہ بی، ما خوش آں۔ چاہے ذگری بہ بی، چاہے نمازی بہ بی، آ چیزاں ما پرواہ نہ کناں۔ منی ہمراہ بہ بی، ساتھ بداں منا۔ منا ہما مردم دوست بی سک۔ ما ہمے ٹائما گمی باں جو دوست منی ناراض بی، منا چہ جدا بی۔ نگندانے گڑا من پریشان باں۔ سک اڑے گھاریں جیا۔ ہمے چیزے منا کمے احساس بی۔ 3-4 سال رشتہ ایں۔ آ کوانیں رشتہ شو دیر ڈن ملکاں نیشت۔ آئی ءَ چہ ما خیر جدا و نہ، بلے پدا بھی اے نزدیک ایں۔ ایشی گوما زیادہ منی تعلقات آں۔ تو کدی نہ گندانے گڑا پریشان من باں۔ پدا شعر بنداں۔ ہمے چکر ایں۔ من ذگران ءِ دپا ننداں، قدرت خدا ءِ، من ڈکی ءِ دپا ننداں، سوبانی سر بی خیال شر باں، دماغ ءَ شعر کئے، ما میت جوڑیناں۔ گڑا گوشاں، ہاں، من گوشی، چی شعر من بستا بچارے۔ چی شعر؟ بیا ساہتے چاراں ترا ارمان پدا مبی۔ بیا ساہتے چاراں ترا ارمان پدا مبی۔ دردے ببکش انچیں دلا درمان پدا مبی۔ نودانی موسما دوستاں یلا مداتیں نودانی موسما۔ بیا یبرے کلا منی اومان پدا مبی۔ باز شعراں، شعر باز یاد کئے، باز یاد نہ، اے بھی شریں غزلیا۔ بچے لفظ منا یاد نہ باں۔ اور باز شاعری باز ہاں۔ اور شریں شریں شعر بستا۔ مرچا منا ما سبکیں شعر بھی دوست نبی۔ مشے مکرانا نازینا۔ دیدگاں دوستیں مکران ماتیں، چنے وشیں گپے۔ دیدگاں دوستیں مکران ماتیں، مہر نکو گون تو ہو ہے ما باتیں۔ دور سریں کورانی نو منن نیاما، ہچ بھروسہ نے آر ترا بارتیں۔ بل ازیر کست و کینگے جنگا، کل بلوچ ارمان مئے وتی برات ایں۔ ما یک کلوے دیں، موشاں ہمن بی بی۔ چکاں موشاں بوان ایت۔ وانگ یک شریں چیزے۔ یک شعرے من بستگا، گپار ملیری ءَ جتگا، زی من یک بچکی ءَ گوت، ہمے شعر ءَ تو دوبارہ ریکارڈ کنائیں۔ نصیر ءِ آوازا۔ ہرد لکاں، چک لکاں، ہو بچکاں۔ یل کنے جوایا برے وانگا ہو گونڈلکاں۔ چرس و شراباں کپتگوں زندگی برباد بی۔ موشاں اللہ بکن شر بباں، ہمے کسانی چک شر بباں۔ انی تو انچیں ماحولے اتکا کسی ار تو گشت بھی نہ کنے۔ آ تئی سر پدا چپیں چلگ بنی۔ انچیں وقتے اتکا، اللہ ہر کسی خیرا بکن۔ اور تعلیم یک شریں چیزے۔ چک تعلیم حاصل بکناں، دیما برواں، ترقی بکناں۔ منی دعا ہمیش ایں۔ ما اللہ ءِ گما ہمیش کناں۔